مسلمان میں غیرت ہوجے اسا میں بدی ہوجے اسا میں ایک ہوجے اللہ جانے تو کو بھی دین جو دشمن اللہ جو دشمن نبی جو دشمن اصحاب آل بیت جو دشمن طاقت ہی نہ تو کرے سکے جو گستاخی کرے سکے یہ ایکڑی آنگر ہی کہیں گے ہن جی تو شاتی دو آنگر بھجی پوندی ہے بانگوں کو گڑو کرے ہی کہیں گے نے تبے آنگوں بھجی پوندیوں को हिं टे आंगुरियूं करे कंहिंखे हणे त टई आंगुरियूं चओ हे चार आंगुरियूं हीअं करे केरु हणे कंहिंखे त पंहिंजे हथ खे नुक़सानु थींदो आंगुरियूं भॼी पवंदसि पर जेकॾहिं चार आंगुरियूं ऐं औंठो पाण में गॾु मिली ऐं हीअं जो थिए छा था सम्झो अॻिले जी ॿटी चट असांखे हीअं थियण जी ज़रूरत न आहे असां हीअं लॻा पिया हुनखे काबर कयूं वेंदो आहे हुनखे काबर कयूं वेंदो आहे हुनखे काबर आ मुस्लमान छा थी वियो आहे तव्हांखे तव्हांजो अलाह तव्हांजो नबी तव्हांजो काबो तव्हांजो क़ुरान मजीद وہ بھی تاں پانجن جھگڑن میں لگا پیا ہو جھیڑن میں لگا پیا ہو ہاں پان میں نفرت رکھی میں ڈاو دے شیو آم اے بریوی آم اے اہل حدیث آم اے جماعت اسلامی آم اے وہابی آم اے فلانو آم اے دیرو آم اے مٹیرو آم او مجھا بھائرو ایک جی ضرورت دا بدھی جی ضرورت دا ہاں مہربانی کرے پان سمالو یہودیاں نصارا تازاں گے ککر نتا دیں شو دانن گے خبرہ جینی مسلمان ہک تھی آرنی انسان جو نالو نشان ختم دین دو تیجے کرے ازاں گے دھڑا دھڑا کرے شرے دو ازاں گے الگ الگ کرے شرے دو ازاں گے بالتن میں ورائے شرے دو تاں پان سمالو سب قرآن مجید جی شام میں جو سب عالم سب مسلک وارا سب بزرگ گد تھو سب قران مجید خون پیغام جو قران مجید خون فرمان وٹو قران مجید خون بیان وٹو جے کو قران مجید جو بیان ہے فرمان ہے پیغام جے سب ان پیغام تے یک جے تھی کرے کو تھی نیو پڑھو تو کو بھی دنیا میں کافر نام کا ایرو نراندو جو اساں جے اللہ دے اساں جے رسول دے اساں جے اساں بنال بیتن دے آنگر خنی نکھارے انشاءاللہ کے میں جرت ہی پیدا نہ دینی جے میں جے کافر میں جے کرے کا جرت پیدا دی بھی دسا انشاءاللہ تعالیٰ انہیں گے زریوں زریوں کرے قطرہ قطرہ کرے انہیں جے نالے نشان کے ختم انداز وہی بے کافر کے طاقت ہی پیدا نہ دینی جو اسان جے اسلام جے مدو آنگر بھی کرے دکھا دے نارے تکبیر شان صحابہ صدیق اکبر عدالت عمر فاروق سخاوت عثمان غنی شجاعت حیدر کرار